বেশি কিছু না, বিনা দাওয়াতে বিয়া খাই আইতাছি। রাস্তা পুরো অন্ধকার, দেখতে পুরোই ভয়ঙ্কর। পিছে মনে একটু হুন্ডাইতেছে না, দাদা ঘুরা লইলো লইলাম তো সবাই কিন্তু তোমরা জলিমিন। لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. এটা হুন্ডাইতেছে রে, হুন্ডাইতেছে। لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك। আল্লাহ, বাসায় পড়ছি রে, ডরেছিলাম অনেক। বাসায় পড়ছি।